الرحيم وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما. لازلنا مع الجزء الثاني من الكالكول تريغونومتريك، في هذه المرة مع لي زينيكواسيون تريغونومتريك. بطبيعة الحال كما شفنا في لا فيديو اللي قبل كنا قلنا اننا في هذه الفقرة هذه بطبيعة الحال غنتعرضوا لي زيكواسيون اي لي زينيكواسيون. مزيان. ليكزومبل الاول قالوا لي ريزودر لين ايكواسيون كوس اكس supérieur ou égal à 1/2 tel que x appartient à l'intervalle moins pi pi. مزيان. Pour résoudre une équation خصنا ندوزو المرحلة الأولى اللي هي la résolution ديال l'équation. Donc غادي نحلو l'équation cos x égale à 1/2. غنديرو تذكير ديال لا فيديو اللي قبل. cos x égale à 1/2 كنمشيو للطابلو. في الطابلو شنو اللي كيعطيني 1/2 بي sur 3. Alors, غنديرو cos x égale à cos pi sur 3. وشفنا أنه في لا سوليسيون بطبيعة الحال كيكون عندي دو سوليسيون اللي كنا خدامين بطبيعة الحال في ار اللي هما ألفا et moins ألفا. Alors, اللي هما pi sur 3 plus 2 kpi et moins pi sur 3 plus 2 kp وغادي نشوفوها بالجرافيك tel que k appartient à Z. مزيان. انا درت هنايا ان سيركل تريغونومتريك. بطبيعه الحال لاكس ديال الكوسينوس هو هذا. مزيان. قالوا لي كوس اكس ايكال 1/2 هو هذاك 1/2 هو هذا. شنو اللي غادي يعطيني 1/2؟ كاينه بي سور 3 وكاينه موان بي سور 3. بي سور 3 موان بي سور 3 بطبيعه الحال حيت حنا خدامين في ار غنديرو بي سور 3 بلس 2 كابي لانها تكون بي سور 3 plus 2kpi plus 4pi plus ياك et ainsi de suite. même chose بالنسبه moins pi sur 3. هاد الجوج هما اللي ممكن يعطيوني 1/2 يعني هما لا سوليسيون ديال هاد ليكواسيون. مزيان. اشنو ممكن ندير ملي يكونوا هما عاطيني الانترفال؟ هما عطاوني الانترفال موان بي بي. اول حاجه غنديروها شنو هو موان بي بي؟ موان بي هو هذاك لو سونس دو روتاسيون لو سونس بوزيتيف لو سونس ديريكت غيمشي بحال هكاك. اذا هذه موان بي هذه 0 moins pi 0 pi. إذا هنايا كاين موان بي وكاينه بي لو ميم بوان. الوغ إلا مشيت من موان بي حتى البي غندوز بجوج ديال لي فالور اللي هي موان بي سور 3 اي بي سور 3. دونك هادي باينه. الوغ اس في الانترفال قلنا موان بي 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 sur 3 ولا نبداو بموان بي sur 3 et بي sur 3. بطبيعة الحال ملي كيكون الانترفال صغير ما كيكونش عندي مشكل كنخدم غير بهذه الطريقة. كنقول أنا غندير الديبار من موان بي لبي من موان بي 0 بي. إذا أنا غادي إمتى غنتلاقى بلا فالور اللي كنتكلم عليها كاينة وحدة وكاينة جوج. دونك كاينة موان بي sur 3 et بي sur 3. مزيان. هذا بالنسبة ليكواسيون. pour résoudre l'équation cos x supérieur ou égal à 1/2 فين هي 1/2؟ 1/2 هي هذه. شنو هذا؟ هذا لو زيرو. مزيان. الوغ هذه 1 وهذه موان 1. كنتكلم دابا على ان روبير اورتونورمي. هنا كاينه 1 هنا موان 1. كوس لاكس ديال كوس هو هذا لو زيرو هو هذا. ملي جا قال لي كوس اكس supérieur ou égal à 1/2 كيتكلم على هذه البلاصه. مزيان. انا خدام في الانترفال موان بي بي. بطبيعه الحال هذا لا سوليسيون ديال لين ايكواسيون. دونك الا كنت كنتكلم على كوس اكس سوبيريور ايكال 1/2 انا دابا غنتكلم من موان بي حتى بي. مزيان. هيا نعاودو نكتبوها موان بي حتى بي. مزيان. هنايا لو زيرو ياك. اذا الا جيت من هنايا هاد نورمالمون هاد لي زابسيس اللي كاينين هنا كلهم الكوس ديالهم هو هذا لابسيس ديالو كاين هنا كلهم انفيريور ا 1/2. ماشي داكشي اللي بغيت. انا بغيت سوبيريور ايكال 1/2. ملي وصلت لهنايا غتعطيني 1/2 معناه وصلت لهاد لا فالور. دونك شنو هما لي سوليسيون ديال لين ايكواسيون؟ هما هاد البلاصه حتى هنايا معناه كاع لي زابسيس اللي كاينين من موان بي سور 3 حتى بي سور 3. علاش؟ لان الكوس ديالهم اللي غندير بروجيكسيون على لاكس ديال الكوس كلهم سوبيريور ا و ايكال 1/2. اون فوا وصلت ثاني بي سور 3 هادو كلهم غادي يكونوا انفيريور ا 1/2. اذا
la solution ديال une équation, voilà, les solutions de l'équation, من moins p sur 3 حتى p sur 3, alors S égale moins p sur 3 moins p sur 3 حتى p sur 3. alors هذه هي la solution ديال l'équation الأولى. Exemple الثاني قالوا لي résoudre l'équation sinus x inférieur ou égal à moins 1 demi. بطبيعة الحال لاكس ديال السينوس هو هذا وكيتكلموا على inférieur ou égal à moins 1 demi. هذه هي moins 1 demi. مزيان شنو اللي غادي يعطيني moins 1 demi؟ نمشيو بعدا للطابلو ناخذوا 1 demi. سينوس ديال اش كيعطيني 1 demi بي سور 6. مزيان بي سور 6. اذا بي سور 6 كتعطيني 1 demi. بالتالي موان بي سور 6 لان تكلمنا على السينوس انه هو اون ايكواسيون ولا اون فونكسيون امبير. اذا موان بي سور 6 هي موان 1 دومي. مزيان اذا غنجي اول حاجه اون دوا ريزودر ليكواسيون اللي هي سينوس اكس ايكالا موان 1 دومي. قلنا سينوس اكس ايكالا موان سينوس ديال بي سور 6. الوغ سينوس اكس ايكالا سينوس ديال موان بي سور 6. بطبيعة الحال هنايا يكونوا عندي دو سوليسيون. اس في ار هي موان بي سور 6 بلس دو كا بي اي قلنا في السينوس بي موان بي سور 6. اذا بي موان موان بي سور 6 دونك بي بلس بي سور 6. اذا 7 بي سور 6 بلس 2 كا بي تيل كو كا appartient à R. مزيان شنو هي 7 بي سور 6؟ إلا كانت هذه 0 بي سور 6 2 بي سور 6 3 4 5 6 7. هذه هي 7 بي سور 6. هذه هي 7 بي سور 6 اي موان بي سور 6. هاد 7 بي سور 6 ممكن نسميوها موان 5 بي سور 6. إلا كانت هذه هي موان بي هذه موان 5 بي سور 6 موان 3 موان 2 موان 1 بي سور 6 موان 2 هنايا موان بي سور 6 هنا 0. مزيان دابا اشنو ممكن نديرو وهما عاطيني الانترفال اللي غنخدم فيه. قبيله ليكزومبل ديال الكوسينوس كانت باينه من موان بي حتى البي كان باين ولكن موان بي دومي فين هي موان بي دومي؟ هذه هي موان بي دومي ياك وهذه هي بي دومي. مزيان موان بي دومي حتى 5 بي دومي موان بي دومي بي دومي. مزيان موان 3 بي دومي moins 3 pi demi. Là, غنبداو هنا 0. إذا moins pi demi 0 pi demi 2 pi demi 3 pi demi 4 pi demi 5 pi demi. إذا 5 pi demi كاينة هنايا 5 pi sur 2. مزيان دونك اشنو كنديرو؟ كناخدو هاد الجوج مثلا moins pi sur 6 plus 2 k pi وكنحطوهم في الانترفال ديالنا اللي هو moins pi demi et 5 pi demi. Même chose بالنسبة لهادي. هاد 7 pi sur 6 plus 2 k pi entre moins pi sur 2 et 5 pi sur 2. علاش غنديرو هذا؟ غنديرو لونكادرومون ديال كا لأن هنايا خصنا نعرفو كا أكوا إيتيغال. مزيان دونك هادشي نحيدو هادي دونك 2 كا بي هنايا ويغال هنايا موان بي سور 2 بلس بي سور 6 5 بي سور 2 بلس بي سور 6 دونك 2 كا بي y compris entre هادي غيكون لو دينوميناتور كمان هو 6 دونك موان 3 بلس 1 هي موان 2 دونك موان 2 pi sur 6. هنا le dénominateur commun هو 6 donc fois 3 15 donc 16 pi sur 6 كان هي هذيك هي هذه وهنايا عندنا 3 moins 3 moins 2. مزيان هذه هي moins pi sur 3 2 k pi وهنايا عندنا 8 pi sur 3. بطبيعة الحال pi غنسامبليفيو pi هادو كاملين بقى عندنا هنايا 1 divisé par 2 donc moins 1 sur 6 وهنايا 8 sur 6 اللي هي 4 tiers. إذا 4 sur 3. هادشي كامل pour trouver la valeur de k. Alors k
ديما كنقول عليه انه appartient à Z, un nombre relatif. شنو هما لي nombres relatifs اللي كاينين entre moins 1 sur 6 et 4 tiers. كاين k égale à 0 وكاين k égale à 1. دونك جوج ديال لي فالور. ميم شوز هنايا باش نمشيو دقه باش هادشي يكون واضح. نحيدو بي في الاول moins 1 demi moins 7 sur 6. عندي هنايا 2k وهنايا 5 demi moins 7 sur 6. نردوهم au même dénominateur. إذا هنا 2k. هنايا moins 3 moins 7 هي moins 10. وهنايا sur 6 donc 15 moins 7 هي 8. نسامبليفيو شوية تعطينا هنا 12 حتى هنايا 12. هنا غتكون moins 5 sur 4 moins 5 sur 6 moins 5 sur 6. وهنا غتكون 2 sur 3 sur 3. غادي نسولو ايضا هنايا شنو هو لو نومبر relatif compris entre moins 5 sur 6 et 2 tiers. moins 5 sur 6 كاين k égale à 0 وهنايا seulement لان 2 tiers باقي ما وصلناش ل 1 alors k égale à 0. هاد k اللي لقيناه هنايا وهنا كنعوضوهم هنايا k égale à 0 معناش غيعطيني لا سوليسيون اللي كاينه هنايا الا عوضت هنا بk بزيرو غتعطيني لي سوليسيون اللي كاينين كاين موان بي سور 6 هذه الاولى k égale à 1 الا عوضت هنا ب 1 هي 2 بي موان بي سور 6 بلس 2 بي 2 بي هي 12 دونك 11 بي سور 6. وهنايا الا عوضت k بزيرو غتبقى عندي 7. اذا نمشيو بالترتيب دونك هنا 7 وهنا 11 بي سور 6. هادشي كامل اللي كنقول عليه انا دابا غنمشيو نشوفوه في لو سيركل مزيان. موان بي سور 6 هي هادي 7 بي سور 6 7 بي سور 6 هي هادي 11 بي سور 6 دونك 7 عندي 8 عندي 9 عندي 10 فوالا 11 هنايا بلاتي 7 دونك هنا 8 9 10 et 11 11 بي سور 6 مزيان. اذا الا كنا خدامين هنايا 11 بي سور 6 بلوتو هنا 7 8 9 10 11 هذه هي 11. اذا 11 بي سور 6 غتكون هنايا 11 بي سور 6. اذا لي سوليسيون اللي كاينين هما 7 et moins بي سور 6 et 11 بي سور 6. 3 solution دغيا يعطيوني moins 1 demi مزيان. الوغ هادو هما لي سوليسيون ديال ليكواسيون. واخا بالنسبه لي سوليسيون ديال ليكواسيون كوس انا سينوس اكس انفيرو ايكال moins 1 demi. فين هي moins 1 demi؟ هي هادي. فين هي لي فالور انفيريور؟ هي هادي. الوغ الا كنت جاي من انا غادي نبدا منين؟ غنبدا من موان بي سور 6 ياك لان هذه هي موان بي هما كيتكلموا من موان بي دومي انسي دو سويت. اذا موان بي سور 6 هذه سوليسيون ولا لا؟ الا قالوا لي انفيرو ايكال هنايا سوليسيون لان انفيرو ايكال دونك موان بي سور 6. اذا وغنتم جاي هاد البلاصه كلها حتى لهنا كلها ماشي سوليسيون. من بعد غنبدا من 7 بي سور 6. اذا ملي غنتكلم على لا سوليسيون ولا لي سوليسيون كاين موان بي سور 6 غتعطيني moins 1 demi union. عندي هاد البلاصه كلها ما كايناش كاين 7 بي سور 6 حتى 11 بي سور 6. اذا وإلا خدينا حنا كاع هذا ستريكتومون باش يبان عندنا سميتو نحيدو هادي وغنديرو لي سوليسيون بطبيعه الحال. نخليو سميتو نخليو هادي نخليوها وفي اكزومبل اخر نديرو ستريكتومون. الوغ بي سور 6 اونيون هذا فيرمي 7 بي سور 6 حتى 11 بي سور 6 كلها غتكون انفيريور و ايكال ا moins 1 demi. اعتقد ان المثال راه واضح.
Troisième exemple, قالوا لي résoudre l'inéquation tangente x strictement inférieure à moins 1. أول حاجة غنبداو بها فينا هو لاكس ديال الطونجونت. إلا كان هذا هو لاكس ديال الكوسينوس، هذا لاكس ديال السينوس. فينا هو لاكس ديال الطونجونت. طونجونت راه لا طونجونت اللي هي المماس، دونك هذا هي الطونجونت. مزيان، دونك لا طونجونت في هذا لو بوان بطبيعة الحال. شحال في الغرادياسيون نورمالمون لونيتي هي 1. هذه معناها قد هذه اليونيتي اللي خدامين بها، لانها ان روبير اورتونورمي، قد هذه قد اليونيتي اللي خدام بها هنايا. دونك هذا هو 0، هذه هي 1. نورمالمون لوجيكمون هذه هي موان 1. مزيان، ريزودغ لي ليكواسيون. قبل منها غنبداو بليكواسيون طونجونت اكس ايكالا موان 1. فين كاينه موان 1 هي هذه. كنمشيو للطابلو، شنو اللي كيعطيني 1؟ دابا حنا نخدموا بهذا طونجونت اكس ايكالا موان طونجونت، شنو اللي كيعطيني 1 بي سور 4. الوغ طونجونت ديال بي سور 4، وكنا قلنا على طونجونت انه اون فونكسيون اللي هي امبير. الوغ طونجونت اكس ايكالا طونجونت ديال موان بي سور 4. وإلا عقلتو في لي سوليسيون ديال هاد ليكواسيون نورمالمون شنو كيكون عندنا بطبيعة الحال في الدي؟ عقلتو على الدي انه كنحيدو بي دومي بلس كابي. الوغ كنديرو موان بي سور 4 بلس كابي tel que K appartient à Z. مزيان. وهنا كنتكلموا على الدي اللي هو الدومين ديفينيسيون ديال طونجونت اكس، نحيدو منه بي دومي موان بي دومي بلس كابي. مزيان، اذا الى مشينا لهنايا كنقول مع راسي موان بي سور 4. فين هي موان بي سور 4؟ هذه هي موان بي سور 4. مزيان، شنو باغيين هما؟ طونجونت انفيرور ا موان. غيبقى خاصني لو دومين، يعطيوني اكس ابارتيان ا كال دومين. ناخدو مثلا من موان بي دومي بحال قبيله حتى ل 2 بي، حتى ل 2 بي. مزيان، ملي كنقول من موان بي دومي، موان بي دومي هو هذاك موان بي دومي. من موان بي دومي 0 بي 2 بي. مزيان، اذا شحال من مره غندوز على شي حاجه اللي غتعطيني موان 1؟ كاين هاد لو بوين، بطبيعه الحال كاين هاد لو بوين. مزيان، نمشيو حنايا بهذا الشيء اللي عندنا هنايا بالطريقه ديال لونكادرومون اللي درنا قبيله. عندي موان بي سور 4 بلس كا بي y compris entre moins pi demi هنا ستريكتومون وهنا ايكال 2 بي. كروشي الا كان اوفير كندير ستريكتومون، الا كان فيرمي كندير ايكال. مزيان، غنحيدو بي دونك موان 1 دومي، وهنايا موان 1 كار بلس كا، وهنايا 2 بحال قسمنا كلشي على بي. من بعد كا y compris entre moins 1 demi plus 1 quart، وهنايا 2 plus 1 quart، ما نزدت في كلشي plus 1 quart فيهم كاملين. alors k y compris entre، هنايا غادي نردهم au même dénominateur اللي هو 4، donc moins 2 plus 1 هي 1 quart، moins 2 plus 1 moins 1 quart، وهنايا يعني 4 donc 9 sur 4. 9 sur 4 هي هذيك. مزيان، من بعد شنو هما بطبيعة الحال لي نومبر غولاتيف اللي كاين ما بين موان 1 sur 4 et 9 sur 4. 9 sur 4 هي 2,25. alors كاين k égale 0، كاين k égale 1، وكاين k égale 2. هذه هي 2,25. alors 2 1 وكاين 0. مزيان، alors s اش قلنا قبيله؟ كناخذو هاد لي فالور ديال k وكنعوضوهم في هادي ياك. مزيان، الا عوضنا بزيرو شنو يعطيني؟ يعطيني موان بي سور 4. الا عوضنا ب 1 موان بي سور 4 بلس بلس بي هي 3 بي سور 4. 3 بي سور 4. ولا عوضنا ب 2 2 بي، اذا موان بي بلس 8 هي 7 بي سور 4. 7 بي سور 4. وغادي نمشيو لو سيركل تريغونوميتريك نتاكدوا. هذه بطبيعه الحال لا ريزولوسيون ديال ليكواسيون. باقي ما وصلناش ليكواسيون. مزيان، موان بي سور 4. موان بي سور 4 هي هذه. 3 بي سور 4 هذه موان بي سور 4. 0 بي سور 4. 2 بي سور 4. 3 بي سور 4. 7 بي سور 4. دونك 3 4 5 6 7. اذا هنايا هذه 7 بي سور 4.
الوغ كاين هذا وكاين هذا، وملي جبنا الدوره دونك هذا عاد 7 بي سور 4. اشنو عندي انايا؟ ستريكتومون انفيريور ا موان 1. فين هي موان 1؟ هي هذه. مزيان، غادي نمشيو بور ريزودر لين ايكواسيون tangente x strictement inférieur à moins 1. moins 1 هي هذه، inférieur à moins 1 هي هاد البلاصه ياك. مزيان، اذا غنديرو الديبار منين؟ من موان بي دومي. باش نمشي من موان بي دومي حتى موان بي سور 4 غنكون هنايا لي فالور بطبيعه الحال غيكونوا داخلين في هاد الانترفال. الوغ اس ايكال موان بي دومي عطاوه ليا اوفير حتى موان بي سور 4. موان بي سور 4 معناه ملي غنمشي في هاد البلاصه حتى لهنايا سوليسيون، لان اي ابسيس خديتيه هنايا طونجونت ديالو غيكون داخل في هاد الانترفال، لان قلنا لنا ستريكتومون انفيريور موان 1. مزيان، شنو قالوا لي هما؟ ستريكتومون انفيريور معناه موان بي سور 4 ما داخلش، غنديرو اوفير اونيون. الا مشيت هنايا اي ابسيس خديتيه هنايا غيكون كبار من موان 1. دونك هاد البلاصه كلها ما ناخذوهاش، هنا حتى لهنايا. مزيان، من هنا حتى لهنايا كلهم كبار. هذه حتى هي كبار، لان الا بغيت طونجونت غيكون الفوق. هذه حتى هي هكذا. خلاص، الا وصلت لهنايا هذه شنو هي؟ هذه بي دومي. اون فوا نوصل لهنايا هاد البلاصه من هنايا حتى لهنا حتى هو سوليسيون. متفقين؟ اذا اونيون من بي دومي حتى 3 بي سور 4 حتى هي سوليسيون، لان اي بوان خديتيه هنايا طونجونت ديالو غيكون انفيغور موان 1. الا وصلت لهنايا غيكون كبر، لان الا خديت هاد البلاصه كبر. الا مشيت لهنايا غيكون كبر، وصلت لهنايا كبر، رجعت لهنا لان بدينا من موان بي دومي دزنا على موان بي سور 4. 3 بي سور 4 ياك 4 5 6 7. وفين حنا خصنا نحبسو في 2 بي، اذا باقي 2 بي هي هذه. اذا وإلا وصلت لهنايا ما بين موان، اذا هنايا قلنا 3 بي سور 4 4 5 6 بي سور 4 اللي هي 2 بي سور 3. دونك 2 بي سور 3 حتى 7 بي سور 4. 7 بي سور 4 حتى هي سوليسيون. الوغ نعاود، خدينا هاد البلاصه حنا منين غنبداو؟ من موان بي دومي من هنا. اذا هذه السوليسيون، هذه كلها ما دخلاتش في لي سوليسيون. هنايا سوليسيون لان هذا غيعطيني انفيغور موان 1. وملي غنوصل ثاني لهاد البلاصه اللي هي 3 بي سور 2، هذه بي سور 2 3 بي سور 2 هي هذه حتى لهاد البلاصه غادي تكون بطبيعه الحال سوليسيون. الوغ من 2 بي سور 3 حتى 7 بي سور 3 هذه هي لا سوليسيون ولا لي سوليسيون ديال لين ايكواسيون ديالنا طونجونت اكس ستريكتومون انفيريور موان 1. جيسبر انه حتى لهنا نكونوا فهمنا شويه هادشي ديال لي زيكواسيون لي زينيكواسيون في الكالكول تريغونوميتريك. الى فيديو جديد ان شاء الله تعالى. كانت شي حاجه ما وضحش كما كنقول دائما صيفطوها لي في الكومونتير وانا ان شاء الله نجاوبكم عليها. السلام عليكم ورحمه الله وبركاته.